مادری دے واسیں کوں مبارکباد ݙینداں۔ خیر مبارک۔ جیت تساں سارے دی جیت ہے اور ایں جیت دے وچ نوجوانیں دا جذبہ، بزرگیں دا دعائیں اور ٻالیں دا محبت شامل ہے۔ اے جیت تہاݙی جیت نہیں، اے جیت قیدی نمبر 804 دی جیت ہے۔ مستقبل دی جیت ہے۔ اور انشاءاللہ تساں جیویں اڄ پکڑ پوشیں کوں دھوڑ چٹوائی ہے، میں امید رکھساں انشاءاللہ عمران خان دے نظریے دے نال آئندہ وی تساں اینکوں دھوڑ چٹویسو۔ اور میں تہاݙے کول ہک ریکویسٹ کریساں کہ تساں ایں جیت بھل نہ ونڄے، اپݨے نمائندے کولوں کم کرویسو، اپݨی ٹیم چا بݨیسو، ایویں کم نہیں ملدے، پچھوں لڳݨا پوندے۔ تساں سارے رل کے اپݨی وستی دے وچ، تہاݙے کول پرائمری سکول شاید کائنی گرلز دا، تہاݙے کول ڈسپنسری کائنی، کیونکہ میکوں پتہ ہے، میں تہاݙی مادری دا درخواستاں ݙیندا رہ ڳیا۔ کوشش کرو اپݨے سہولیت واسطے، اپݨے بچے دے مستقبل واسطے اے چیزاں لازمی کریسو۔ ٻہسو نہ خاموش، کیونکہ ایم این اے وی ساݙا بݨے، ایم پی اے وی ساݙا بݨے۔ انہیں کوں یاد دہانیاں کرویسو کہ ساݙے اے مسائل ہیں، مہربانی کر کے حل کرو۔ کیونکہ ایندے وچ اساں تساں زندگی گزاری کھڑے ہیں، شاید بولے سی چوسوں، لیکن اے ٻالیں دا مستقبل، انہیں ٻالیں واسطے بݨا کے ونڄو سب شے۔ اساں اے لڑدے پئے ہیں۔ اساں اے اپݨے واسطے نہیں لڑدے پئے، اساں اے اپݨے ٻالیں واسطے لڑدے پئے ہیں۔ تساں ساݙی عزت افزائی کیتی ہے، تہاݙی ٻہوں ٻہوں شکریہ۔ شعیب خان دی طرفوں وی ٻہوں ٻہوں شکریہ۔ ایویں ݙو چار نعرے پی ٹی I دی خاطر، جذبے دی خاطر۔ عمران تیرے جاں نثار، عمران تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔